تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وهاجا وأنزلنا من المعصرات ماء ثجاجا. قال تعالى في موضع آخر: وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما. والذين يبيتون لربهم سجدا وقياما. قال تعالى في مقام آخر: إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا. قال رسول الله صلى الله عليه وسلم: الدنيا مزرعة الآخرة. قال رسول الله صلى الله عليه وسلم: النكاح نصف الإيمان. قال رسول الله صلى الله عليه وسلم: النكاح من سنتي، فمن رغب عن سنتي فليس مني. قال رسول الله صلى الله عليه وسلم: حب الدنيا رأس كل خطيئة. صدق الله العظيم. کوشش ہے دنیا سے جہالت دور ہو جائے۔ کوشش ہے دنیا سے جہالت دور ہو جائے، کلام اللہ سے ہر مسلم کا دل پر نور ہو جائے۔ گمراہ نہ ملے گا تمہیں کوئی شیطان سے بدتر، ہادی نہ ملے گا تمہیں قرآن سے بہتر۔ ہائے قرآن نورانی شیشہ، راہ جنت دا ݙکھلاوے۔ جیڑھا پڑھے عمل چا کرے، او سدھا جنت جا۔ ظلم ذلت دے وچ پھتھا، اندھارا پکڑ کے ٻہہ ڳئے متھا۔ چندر حضرت بی بی آمنہ دا جݙاں دا ابھرے ولا نی لتھا۔ سارے حضرات درود شریف پڑھو محبت نال۔ اللہم صل علی محمد۔ بھائیو، دوستو، بزرگو، اڄ دا پروگرام محترم مکرم سردار رب نواز خان لشاری صاحب نے اپݨے بیٹے دی شادی کیتے نے، بھائی محمد انجم صاحب لشاری۔ اللہ تعالیٰ گھوٹ کنوار کوں سلامت رکھے۔ اللہ سئیں انہیں کوں توڑ دیاں خوشیاں ݙیون۔ اللہ سئیں جان بہن کنوں محبت ݙیون۔ رب نواز خان صاحب ماشاءاللہ خوشی اچ اللہ کوں یاد کیتے نے، اللہ دے قرآن دا جلسہ رکھیے نے۔ اللہ انہیں دے رزق، مال، جان، ایمان برکتاں۔ بھائی محمد اسد اللہ لشاری صاحب اور بندہ ناچیز کوں محترم جناب حافظ محمد اقبال صاحب، حافظ محمد شعبہ صاحب نے، اقبال صاحب دا حکم، رابطہ، فون۔ اللہ تعالیٰ کنوں دعا ہے، اللہ سئیں تہاݙی ساری حاضری قبول فرمائے۔ اللہ سئیں کوں کوئی ادا پسند آ ونڄے نا، دھکا دھوڑا کوئی پسند آ ونڄے، زندگی دے گناہیں تے قلم پھیر چھوڑیندے۔ اللہ تہاݙے شہر کوں دین دا مرکز بݨاوے، اللہ تہاݙے علاقے کوں دین دا مرکز بݨاوے، اللہ ہر مسلمان دیاں پریشانیاں دور فرماوے، اللہ ہر مسلمان کوں خوشحالی زندگی ݙیوے۔ سخی بندہ ہوندے نا جیڑھا سخی، نبی سئیں فرمائے، سخی اللہ دا دوست ہے۔ اور جیڑھا بخیل ہے، نبی سئیں فرمائے، بخیل کݙاہیں جنت وچ ویسی کائنا۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ سئیں نے امام الانبیاء سئیں کوں دعوت ݙتی ہے۔ عثمان غنی سخی ہن، بڑے سخی ہن تے اللہ دے ناں تے ٻہوں ݙیندے ہن، اللہ انہیں کوں ٻہوں ݙتا ہا۔ رائے ونڈ والے بزرگ آہدن، جیکوں اللہ دے ناں تے ݙیوݨ دا ݙا آ ڳئے، اصل وچ اوکوں اللہ سئیں کنوں گھنݨ دا ݙا آ ڳئے۔ اللہ دے ناں تے جیڑھا ݙیوے، اللہ ٻہوں ݙیندے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ سئیں نے رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم سئیں کوں دعوت کیتی ہے۔ امام الانبیاء سئیں کوں گھن تے ویندے پن۔ حضرت عثمان سئیں صحابہ دی جماعت نال، کملی والے تشریف گھدی ویندن حضرت عثمان دے گھر۔ ویندے ویندے رستے دے وچ نبی پاک سئیں رک پن، مڑ تے پچھوں تے ݙیکھ تے مسکرا تے فرمیندن، عثمان، خیر، پچھوں کیا کریندے اندو؟ حضرت عثمان فرمیندن، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں تہاݙے قدم مبارک ڳݨدا آنداں، جتنا تہاݙے قدم میݙے گھر توݨی آوسن، اتنا عثمان غلام آزاد کریسی۔ رحمت کائنات سئیں حضرت عثمان دے گھر پڄ ڳئن، صحابہ دی مقدس جماعت نال ہے، سوہݨی دعوت ہے، کھاوݨ والے سوہݨے، ݙیوݨ والا وی سوہݨا، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نال تشریف فرما۔ کملی والے سائیں جیں ویلے دعوت کھادے نے، حضرت عثمان سائیں دی دعوت دے بعد حضرت عثمان نے جتنا سوہݨے دے قدم مبارک آئن، اتنا عثمان غلام آزاد کر ݙتے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی دعوت دے شامل ہن۔ حضرت علی سائیں جو گھر آئے نا، اپݨے گھر والے حضرت فاطمۃ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا کوں آہدن، فاطمہ، اڄ عثمان دی دعوت میں کھا تے وݙا متاثر تھیاں۔ اڄ عثمان نے جی سوہݨی دعوت ݙتی ہے، کھاݨا وی سوہݨا، دعوت وی سوہݨی، ول دعوت دے بعد جتنا سوہݨے دے قدم مبارک آئن، اتنا عثمان غلام آزاد کیتے۔ بی بی فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا فرمیندے، سوہݨا علی، تساں میݙا ساتھ ݙیوو، اڄ اللہ دے محبوب کوں اساں دعوت چا ݙیندوں۔ ہیں؟ دین اچ ریس ہووے۔ وے میاں، او ہک سپارہ پڑھدے، میں ݙو پڑھساں، او ݙو پڑھدے، میں چار پڑھساں، او نماز پڑھدے، میں تہجد پڑھساں، او ݙو تسبیحاں پڑھدے، میں اٹھ تسبیحاں پڑھساں۔ تے ساݙی تاں ہݨ ریس ہے جیڑھی دنیا داری ہے کھڑ ڳئی۔ اوندے دی دکان تے میݙا کیا تھیسی؟ او ٹریکٹر گھن آئے تے او سدھر ڳیا تے اوندے چٹے کپڑے تے ہوندا گھر سوہݨا تے بے ہوش ہوئی تھئی کہ دنیا داری۔ دنیا نہیں پکڑݨا بھئی، اللہ دا دین پکڑݨے۔ بی بی فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا فرمیندے، سوہݨا علی، تساں ساتھ ݙیوو اللہ دے محبوب کوں، اساں دعوت چا ݙیندوں۔ علی سئیں فرمیندن، میں تہاݙے نال آں۔ بی بی سئیں فرمیندن، ونڄو سوہݨا علی، تساں امام الانبیاء سئیں کوں سݙی آؤ تے جے تئیں میں کھاوݨ پکاوݨ دا انتظام کریندی آں۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ سئیں سݙݨ ڳن۔ بی بی فاطمہ الزہرا وضو کر مصلے تے رو تے آہدے، عرش والا، تیݙے محبوب کوں دعوت ݙتی ٻیٹھوں ہاں، میݙے پلے کئی شے کائنی، اللہ اڄ فاطمہ دی لاج رکھی جا۔ اے ہن شوق دین دے۔ ہیں ہݨ تاں مہمان آوے، گھر کھڑوں تاں او بھی دروازے کوں نکلدا ݙیکھی۔ مہمان آوے گھر کے ہر شے ہے، بھی ولا کوئی فقیر جو آ کھڑے، کجھ ہے جو تیکوں ݙیوں۔ قیامت والے ݙیہاڑے اللہ سئیں فرمیسے، میں تیݙے در تے آیا ہم، تئیں میݙی عزت نہ کیتی۔ اللہ توں میݙے در تے، اللہ فرمیسے، فقیر تیݙا آیا کھڑا، ناں تاں میݙا کھڑا چیندا، چوکھا میݙے ناں دی تئیں عزت چا کیتی۔ بھائی صاحب، اللہ دے ناں تے کھجور دا ڳنڈھا ݙیو، نبی سئیں دا فرمان ہے صلی اللہ علیہ وسلم دا۔ اللہ دے ناں تے کھجور دا ڳنڈھا جیڑھا ݙیوے، اللہ احد پہاڑ دے برابر ثواب ݙے۔ ہݨ تے جے کوئی ݙیو بنگلہ اچا تھیندا ویندے، غریب دی دھی دا پچھݨ کائنی۔ دنیا دی واہ واہ ہووے بس۔ اللہ دولت ݙیوی غریبیں تے خرچ کر، تیݙی دولت حضرت عثمان آنگوں غریبیں دے کم آوے۔ ناں کڈھݨ کیتے، ریاکاری کرݨ کیتے، خرچے توں خرچے۔ فلانا خان آندا پئے، فلانا زمیندار آندا پئے، فلانا صاحب آندا پئے۔ اٹھ کھاݨے تیار تھی ویندن۔ غریب شودا جو آوے جو توں لک ویندے، جو متاں ایکوں ٹکر کھواوݨا پئے۔ اللہ دا بندہ، جتھاں ݙیوݨ دا حق ہے، اتھاں ہی ݙے۔ اللہ تیکوں ڈھڳ ݙتے، جیکوں اللہ ݙیوے، دین تے خرچ کرے۔ طالبیں کوں ݙیو، غریبیں کوں ݙیو، مدرسے وچ ݙیو۔ مولانا دوست محمد قریشی رحمت اللہ علیہ پڑھݨ ڳئے، استادیں آکھیا، سبق ہے تے روٹی دا انتظام کائنی۔ مولانا قریشی آہدن، میں داخلہ گھن گھدم، ملی اللہ ݙیسی۔ استادیں آکھیا، جتنا طالب رکھݨے ہن، اساں رکھ گھدن، مزید دی فرصت کائنی۔ مولانا قریشی کوں آکھیا، سبق ملسی، باقی انتظام اپݨا آپ ڄاݨ۔ مولانا قریشی آہدن، میں داخلہ گھن گھدم، سبق گھن تے کھڑا ہم پریشان۔ ہک ٻڈھڑی اماں جو گزری تے اوں ݙٹھے، میکوں آکھے، پتر کیوں پریشان ہیں؟ میں آکھے، اماں، سبق مل ڳئے تے روٹی دا انتظام نہیں تھیا۔ ول ٻڈھڑی آہدے، پتر، توں نبی سوہݨے دا مہمان ہیں، قرآن دا طالب ہیں، پردیسی ٻال ہیں، توں نہ پریشان تھی، جیڑھی روٹی میکوں ݙیندن، اوندے اتے کٹھے گزارا کریسوں۔ مولانا قریشی آہدن، ٻڈھڑی اماں خدمت کریندی رہ ڳئی۔ عالم بݨ دستار ٻدھ تے جیں ویلے آئے، جیڑھی جاہ تے تقریر کرے نا، رو پوندے ہن۔ آہدن، قریشی، اڄ دی دنیا کوں قرآن سݨیسیں، ہوں تیݙی ٻڈھڑی اماں دی قبر تے رب دی رحمت دا مینہ وسدا رہے۔ جیں ویلے حضرت علی پاک سئیں رحمت کائنات سئیں کوں سݙݨ ڳن، امام الانبیاء سئیں صحابہ دی مقدس جماعت دے نال تشریف گھدی اندن۔ بی بی فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا وضو کر مصلے تے رو تے دعا منگدی ٻیٹھی، اللہ تیݙے محبوب کوں دعوت ݙتی ٻیٹھوں، پلے کئی شے کائنی، اللہ فاطمہ دی لاج رکھی جا۔ کملی والے دی تشریف گھن آئے، صحابہ دی باجماعت نال۔ جیڑھے ویلے رحمت کائنات سئیں آئن، صحابہ دی جماعت آ ڳئی ہے۔ سݨ، علی فرمیندن، فاطمہ کھاݨا لاؤ، مہمان آ ڳن۔ بی بی فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا نے چلھے دے اتے خالی ہانڈیاں کھڑا تے اتوں ڈھک ݙے کھڑایان۔ تے جیڑھے ویلے رحمت کائنات تشریف گھن آئن، صحابہ کرام آ ڳن۔ علی سئیں فرمیندن، فاطمہ کھاݨا چا آوو۔ بی بی فاطمہ روندی ویندی ہے، چلھے دو ویندی پئی ہے، ہانڈیاں دو ویندی پئی ہے، دعا منگدی ویندی ہے، اللہ مہمان در تے ٻیٹھن، فاطمہ دی لاج رکھی جا۔ بی بی فاطمہ سائیں نے ونڄ تے جیڑھے ویلے ہانڈی توں ڈھک جو لاہے، ایسی پیاری خوشبو آئی، ایسی سوہݨی خوشبو آئی، صحابہ آہدن اساں حیران تھی ڳئے سے۔ تے جیڑھے ویلے بی بی سائیں کھاݨے پا پا تے ݙتن، صحابہ کرام آہدن اینجھا لذیذ کھاݨا اساں نی کھادا، اینجھا سوہݨا کھاݨا اساں اڄ تائیں۔ رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم فرمیندن، صحابہ حیران کیوں تھیندے پئے وے؟ اڄ میݙی فاطمہ تہاکوں جنت دے کھاݨے کھویندی پئی ہے۔ جیڑھے ویلے کھاݨا کھویج ڳئے، بی بی فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا ول مصلے تے آ تے رو تے آہدی ہے، اللہ جتنا تیݙے محبوب دے قدم آئے ہن، سوہݨے عثمان اتنا غلام آزاد کیتے ہن۔ ساݙے گھر توڑی جتنا تیݙے محبوب دے قدم آئن، اتنا اپݨے محبوب دے جہنمی امتیں کوں جہنم وچوں آزاد کر تے جنت دا حقدار بݨا ݙے۔ بی بی فاطمہ دعا منگی ہے، اللہ نے حضرت جبرائیل علیہ السلام کوں بھیج ݙتے۔ جبرائیل سوہݨے دے قدمیں وچ حاضر تھی ڳئے۔ جبرائیل آہدے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تہاݙی فاطمہ دعا منگی ہے، ہک ہک تہاݙے قدم دے بدلے اللہ پاک نے کئی کئی ہزار جہنمیں کوں آزاد کر تے جنت دا حقدار بݨا ݙتے۔ او لوگو، رب دے ناں تے ݙیسو، اللہ وحدہ۔ حضرت موسیٰ علیہ السلام اللہ سئیں دو ویندے پن، غریب رستے وچ ٻیٹھے، غریب آہدے، موسیٰ، اللہ سئیں دو ویندے پئے وے، مہربان کوں ونڄ آکھیں، تھوڑا تھوڑا رزق جو میکوں ݙیندا پئیں، میݙا پیٹ نی بھریندا، میݙی بکھ باقی رہ ویندی ہے۔ موسیٰ، اللہ سئیں کوں ونڄ آکھیں، جیڑھا کجھ میݙا رزق ہے، میکوں ہکے ویری ݙے چا، جتی ݙیہاڑے زندگی دے باقی ہن، میں رڄ تے روٹی تاں کھا گھنساں۔ اللہ دے نبی موسیٰ علیہ السلام اللہ سئیں کوں ونڄ تے درخواست کیتے نے۔ اللہ پاک نے فرمائے، موسیٰ، اوندی قسمت ایہا کجھ ہے، نصیبہ ہوندا ایہو، تھوڑا تھوڑا اوکوں ملݨے۔ اللہ سئیں، غریب آہدے، جیڑھا کجھ ہے، ہکے ویری ݙے چا، میں رڄ تے روٹی کھا۔ اللہ فرمائے، ٹھیک ہے موسیٰ، زندگی وی تھوڑی ہے سی، رزق وی تھوڑا ہے سی، ہکے ویری ݙیندے۔ اللہ دے نبی موسیٰ پاک غریب دی واٹ جو آ گزرے، غریب کوں سنیہا ݙتی ڳن، غریبا، میݙا اللہ تیکوں تیݙا رزق ہکے ویری ݙیندا پئے۔ غریب کوں اللہ پاک نے ہکے رزق ݙتا ہوندا جتنا ہا۔ تے جیڑھے ویلے اللہ پاک نے او غریب کوں رزق اوندا ہکے ویری ݙتے آ، غریب ول او اللہ دے ناں تے ونڈاوݨ شروع کر ݙتے۔ کئی مدت دے بعد حضرت موسیٰ سائیں جو اتھوں آ تے گزرے، ݙیکھن، او غریب وݙے ٹھاٹھ نال ٻیٹھے، مال ٻدھا پئے، جانور ٻدھے پن، لنگر چلدے پن، مخلوق روٹی کھاندی پئی ہے، لنگر خانے چلیندا ٻیٹھے، او غریب وݙی عزت شان۔ اللہ دا نبی موسیٰ سئیں آ تے حیران تھی تے کھڑ تے نا، ہائے اللہ کوں آہدن، موسیٰ سئیں اللہ سئیں کوں عرض کریندن، اللہ رزق تھوڑا ہاسی، زندگی تھوڑی ہاسی، اے تاں اڄاں اتھائیں کر ٻیٹھے تے لنگر ونڈیا۔ اللہ فرمائے، موسیٰ، میں جیڑھا کجھ ہیکوں ݙتم، ہیں اڳوں میݙے ناں تے ونڈاوݨ شروع کر ݙتا۔ میں اللہ، میں ول ایندی عمر ہی ودھا چھوڑیے، جیڑھا ساݙے ناں تے ساݙے ݙتے وچوں ݙیوے، میں اللہ ایندے رزق دی برکت پا چھوڑیے۔ وما من دابة في الأرض إلا على الله رزقها ويعلم مستقرها ومستودعها كل في كتاب مبين۔ اللہ فرمیندن، او میاں، جتنی روح والیاں چیزاں، سارے کوں رزق میں آپ ݙینداں۔ ابھی کون کھویندے؟ اللہ۔ روٹی دا گرہ جیڑھا کھاندوں، اللہ سئیں کولوں پچھدے، اللہ ہیندے کیتے غذا بݨاں یا بیماری بݨ تے برباد کرائینس؟ او لوگو، ہر شے کیندے قبضے وچ ہے؟ تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ سئیں آہدے، ہر شے میݙے قبضے وچ ہے، جیویں کراں جو کراں، تساں منگدو میں ݙینداں، تساں روندو میں رہینداں، جھولیاں ݙیندو میں رحمت نال۔ آؤ میݙے دروازے تے، منگدے تھک ویسو، میں خدا ݙیندے نہ تھکداں۔ چوکھا آندو اللہ سئیں دے در تے۔ ہیں؟ ہݨ تے جیکوں ݙیکھو بس بے راہ روی دا شکار ہے۔ جیکوں ݙیکھو بے ڈھنگی چال ہے، بے راہ روی دا۔ او لوگو، زنا عام ہے، شراب عام ہے، فحاشی بدمعاشی عام ہے۔ اللہ اکھ ݙتے حیا نہیں رہ ڳیا، اللہ زبان ݙتے ذکر الہی نصیب کائنی ہے، اللہ جوانی ݙتی ہے، ہاں، عبادت نصیب کائنی آ۔ پیو جو ٻڈھڑا ہے، پتر ایویں اکھ ݙیہدے، پیو دی پھپھڑی کمبدی ہے۔ ماء جو ٻڈھڑی ہے، پتر ماء کوں آہدے، کتی مردی نیوی آ۔ لوگو، قیامت ہے وے آ، توبہ نہ کیتوسے آ، ایویں بے ڈھنگی بے راہ روی دا شکار رہ ڳیوسے۔ حالی اسمان توں پاݨی دی بارش، توبہ نہ کیتوسے، اللہ اسمانے توں پتھریں دے مینہ وسا ݙیسی۔ یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا۔ اے لوگو، سچی توبہ کرو، پکی توبہ کرو۔ اللہ سئیں فرمیندے، میں تہاݙے سارے گناہ کوں معاف کر ݙیساں۔ ہیں؟ توبہ آلے پاسے تاں خیال ہی کائنی مڑی۔ جئیں کنے چار پیسے سود تے آ ڳئے، معزز بݨیا ودے۔ جیڑھا سود کھاندے ٻݙ تے مر ونڄے، جیڑھا سود کھاندے اللہ نال جھیڑا لئی کھڑے، جیڑھا سود کھاندے سکی ماء نال 70 دفعہ زنا کرݨ کنوں ڈھیر گناہگار ہے۔ جیڑھا سود خور دے مکان دے سائے تلے کھڑݨ والا ہی گناہگار ہے۔ قیامت نہیں تے ٻیا کیا ہے جو سود خور ہی معزز، سود خور دی پف ݙیکھ، ایندے کپڑے دے کھڑکار، ایندی ٹور ݙیکھ۔ او لوگو، زمین تے ایویں ٹردے کیتے دھرتی چریندے۔ حرام دا پیسہ جو سود دا آ ڳئے، ڳاٹا اسمان دو ہے، گردن سریہ ہے، ایویں زمین تے ٹردے، غریب جو الاوے ہاؤکا۔ اللہ فرماوے، بے سیدا سود خورا، اکڑیندا جو پئیں زمین تیݙے پیو دی تاں نی، بندے دا پتر بݨ تے میݙی دھرتی تے رہ، آکڑ تے وݙائی ݙکھایو۔ میں رب قدرت دے کھلے دے نال وݙے وݙے فرعونیں دے ٻتھاڑ بھن چھوڑے۔ او لوگو، اوندی لاٹھی کنوں ݙرو، بے آواز ہے وے۔ شرابی شراب توں توبہ نہ کرے، اللہ ناراض تھیندے وے۔ زانی زنا توں توبہ نہ کرے، اللہ ٻہوں ناراض تھیندے وے۔ بے نماز جیڑھا، ہوندی تاں کوئی زندگی کائنی، کہیں کھاتے دا کائنی۔ جیڑھا غریبیں کوں ݙکھاوے، اللہ سئیں فرمیندن، غریب دے واروں میں خود رب آپ آ ویندا وے۔ او لوگو، غریب دا ٹھڈا پھوکا اسمانے تے پا، اللہ دا عرش ہلا ݙیندے وے۔ غریب دعا چا منگے، ہتھ اچ حائل کئی شے کائنی، سدھی ݙا خدا دی بارگاہ پڄدی ہے وے۔ غریبیں تے ترس کرو، یتیمیں تے رحم کرو۔ اللہ دے ݙتے وچوں غریبیں یتیمیں تے خرچ جو کریسو چا، فرش تے سوہݨا نبی راضی تھیسی، عرش تے خدا راضی تھی پوسی۔ دھی دا حق کھا تے ولا حج پڑھݨ ویندا۔ اوئے بے سیدا، توں 100 حج پڑھیں تیݙے ٻدھار تے لڳسی۔ جیڑھا دھی دا حق کھاوے، کتیاں کوں بھونک بھونک تے مرسی، سوہݨے محمد دا کلمہ نصیب نہ تھیسس۔ عدالتیں وچ بھڄدا ودے، ݙانگڑی چئی ودے، عدالتیں وچ جیندیاں ٻیٹھے دھیریں تے مویا ودا لکھویندے۔ آ حرام کھاوݨا، کھا سوئر دی ٻوٹی توں آ۔ ڄل ڄل آسی قبر تے لڳسی خبر، جیڑھا دھی دا حق کھاوے، بیت اللہ وچ مر پووے، ہوندی بخشش کائنی۔ نیاݨیاں نماݨیاں ہوندن۔ ہک دفعہ جبرائیل علیہ السلام آئے، نبی سئیں کوں آ تے قیامت دے حال ݙتے نے، وے ایسا اوکھیاں منزلاں ہوسن، ایسا ہولناکیاں ہوسن، اتنا جہنم دے عذاب ہوسن۔ جݙݨ جبرائیل سارا کجھ ݙس تے ڳن، نبی سئیں کمرے دا دروازہ بند کر، دروازے دا کونڈا بند کر، زار و قطار روندے پئے، اللہ میݙی امت دا کیا بݨسی؟ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آئن، یا رسول اللہ، دروازہ کھولو۔ آپ نے دروازہ نہیں کھولیا۔ حضرت عمر سئیں آئن، سوہݨا دروازہ کھولو۔ آپ نے دروازہ نہیں کھولیا۔ حضرت عمر ابوبکر سئیں پریشان تھی ڳئے، سوہݨا زار و قطار روندے پئے، ٻیلی کیکوں آکھوں تے سوہݨا دروازہ کھولیسن۔ ولا آکھے نے حضرت سلمان فارسی کوں سݙو، ٻڈھڑے صحابی ہن، چٹی ݙاڑھی ہے، ضعیف ہن، اوہے ونڄن متاں سوہݨا دروازہ کھولن چا۔ سلمان فارسی سئیں جو ڳن، سوہݨا دروازہ کھولو، سئیں دروازہ نہیں کھولیا۔ صحابہ پریشان ہن جو کیکوں آکھوں تے ول سارے صحابہ بی بی فاطمۃ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا کنے آئن۔ فاطمہ ڄلو، اپݨے ابے سئیں کوں آکھو دروازہ کھولن۔ بی بی فاطمہ سئیݨ آئی ہے، دروازہ کھڑکائس، اندروں آواز آئی ہے، من دق الباب؟ ابا جی، تہاݙی دھی فاطمہ تہاݙے در تے آئی کھڑی ہے، دروازہ کھولو۔ ول نبی سوہݨا اٹھن، اٹھی تے کمرے دا دروازے دا کونڈا کھولے، دھی دا استقبال کیتے نے، متھے تے بوسہ ݙے تے فرمائے نے، میݙے جگر دا گوشہ میݙی فاطمہ، اے بے سیدا دھیریں دے حق کھادی ویندے، ٻڈ مرے کے تئیں کھاوسیں، کھا سوئر دی ٻوٹی، ڄل ڄل آوسی قبر تے لڳسی، کے تئیں حرام کھاوسیں۔ او لوگو، لکھاں پتر ہوون، دھی دی جتی توں گھول چھڑیندے۔ پیو جو بیمار تھئے، ہسپتال چا ڳن، ڈاکٹر صاحب آکھے گردہ پوسی، چار پتر نال ہن، کیڑھا ہے جیڑھا گردہ ݙیوے؟ ہک ہک تھی سارے کھسے ڳن۔ دھی شودی کوں پتہ جو لڳے، گھروں ڳنڈھڑی ٻدھ تیاری کر روندی روندی ہسپتال پڄ ڳئی ہے۔ ڈاکٹر صاحب، ابے سئیں کوں گردہ میں ݙیندی ہاں، میݙی خیر ہے، میݙے ابے کوں تتی ہوا ہی نہ لڳے۔ حق ہوکوں نوی ݙیندا، ناشتہ دھی چا ݙیوے، روٹی دھی پکا ݙیوے، چٹے کپڑے پا تے ونڄے، تیݙی جتی کوں مٹی لڳی کھڑی ہووے، دھی جیجھا قیمتی بوچھݨ سر تے پاتی کھڑی ہوسیا، سر دا بوچھݨ لاہ تیݙی جتی دی مٹی صاف کریسی، ابے دی جتی ہے، اے وی مٹی توں پاک ہووے۔ تیکوں دھی تے پتر دا فرق ݙساں، پک پیار وفا دا تھی آوسی۔ توڑے ہکو خون ہے، وزن چا کر، ہک 19 تے ٻیا 20 آوسی۔ ایݙوں دھی کوں سݙ، اوݙوں پتر کوں سݙ، کݙاہوں نہ آوسی، کݙاہوں جی آوسی۔ سݙ ݙوہیں عامر سݨ گھنسن، پر پہلے سݙ تے دھی آوسی۔ او میاں، نبی پاک صلی اللہ علیہ وسلم ہک دفعہ گھروں ٻاہر آئے تے پریشان ہن۔ صحابہ پچھے، یا رسول اللہ، کیوں پریشان ہو؟ آکھے، علی کوں ڳلیندا وداں، فاطمہ جوان تھی ڳئی ہے، نکاح پائیندوں۔ ہیں؟ کوئی ہے جا ہݨ ٹر تے ونڄے، جیڑھا آکھے میݙی دھی جوان ہے تے میں تیکوں ݙینداں؟ او میاں، نبی دی شریعت آہدی ہے، دھی بھیݨ جوان تھیوے، اٹھا ݙیو، ٻلہاؤ نہ، کوئی الواوݨ نہ آوے، خود ٹر تے ݙیو، ٻلہاؤ نہ۔ ہک زمیندار ہا تے اوں اپݨی بھیݨ دی شادی نہ کیتی، جو ٻیلی ٹوٹے بٹکے زمین دے ویسن پئے۔ اوندی بھیݨ جݙلے مرݨ پئی سڄݨ، آکھے، ادا میݙے اتے اوکھے وقت آئے، اللہ میݙا دامن بچائے۔ میں تاں اپݨا دامن بچائیے، جیندے روزے رکھݨے پن رکھے۔ تے اے جیڑھے روزے تیݙے دھیریں کنوں نہیں رکھیجݨے، اللہ دا ناں منی، انہیں نال اے ظلم نہ کر۔ سید عطا اللہ شاہ بخاری رحمۃ اللہ علیہ کنے ہک آدمی آکھیا سی، فلانا تہاݙا مرید ہے، اوندی دھی جوان تھئی ٻیٹھی ہے، شادی نہیں کریندا۔ شاہ صاحب آکھے، وے میاں شادی کر، کیوں نہیں اٹھیندا ٻالڑی کوں؟ آکھے، جݙݨ تاں اوندے منہ چوں کھیر دی ہوا آندے۔ شاہ صاحب غصے تھی تے فرمایا، جݙاں کھیر پھٹ ویسی، کوئی بندے نہ پیسن، کتے پیسن۔ نبی سئیں دی شریعت آہدے، دھی بھیݨ جوان تھیوے، اٹھاؤ، ٻلہاؤ نہ۔ اے بے سید اڄاں ٻلہائی چٹے سر تھی ڳن، ٻلہائی ٻیٹھے جو متاں زمین دا ٹوٹا بٹکا ونڄے۔ ہائے۔ او میاں، جیڑھا کہیں دا حق کھاوے، حق۔ 4 آنے کہیں دے کھا ڳئے نا، 4 آنے یا 4 انڳل کہیں غریب دی زمین ولائی چا، زندگی دا نیکیاں حرام ہے، جینجی تہجد پڑھیں تے بھاویں بیت اللہ ٹکراں پیا ماریں، کہیں کھاتے دے کائیں۔ رحمت کائنات صلی اللہ علیہ وسلم دی بیت اللہ شریف کھڑن، دعا منگدے کھڑن، فاطمہ دے ابا سائیں، اللہ سائیں، جیڑھا میݙا امتی وطن چھوڑ آوے، چار پیسے خرچ کرے، ٻال ٻچے چھوڑ آوے، پردیس کٹ آوے، حج پڑھݨ آوے، بیت اللہ وچ جلے آ کھڑے، کہیں دا حق کھادی ودا ہووے تاں اے گناہ ہی معاف چا کریں۔ اللہ فرمائے، جبرائیل، ونڄو میݙے سوہݨے کوں آکھو، اے تیݙی دعا قبول نہیں کریندا۔ اے حقوق العباد دا مسئلہ ہے، جے تئیں بندہ بندے کوں معاف نہ کرے، میں رب بھی معاف نہیں کریندا۔ او غریبیں دی رت پیوݨ آلا، او دھیریں دے حق کھاوݨ آلا، ہمسائیں دے ٻلے بھنݨ آلا، حرام کھاوݨا، سود کھاوݨا، ڄل ڄل آسی قبر تے لڳسی خبر۔ نبی سائیں دا فرمان، 300 آدمی کٹھے، ہکے واری تلواراں مارن، ہک بندے کوں ایندا عذاب گھٹ ہے، سکرات دی موت دے ہک جھٹکے دا عذاب ہیں توں ودھ ہے۔ نبی سائیں دا فرمان ہے، اللہ قبر دا عذاب ݙکھا ݙیوے، تساں مردے دفناوݨ ہی چھوڑ ݙیسو۔ کیا چا ونڄݨے دنیا توں؟ کون کشا چا ڳئے؟ وݙے وݙے آئے قبریں اچ ڳن، اللہ قبریں دے نشان ہی مٹا چھوڑے نی۔ چٹے کپڑے تے نخرے نہ کریں، متاں کفن نصیب نہ تھیوی۔ مربے دی دھڄ نہ ݙکھاویں، متاں کاسا چوا تے دھکے کھوا بھنوا چھوڑی۔ بنگلے دے ناز نخرے نہ ݙکھاویں، متاں روڑی تے موا پیا ہوویں۔ ان بطش ربک لشدید۔ سائیں آہدے جݙاں پکڑیندا ول چھوڑیندا کائنمی۔ ومن اعرض عن ذکری فان لہ معیشۃ ضنکا۔ اللہ سائیں فرمیندے، جیڑھا میݙا قرآن کنوں، جیڑھا میݙی یاد کنوں، جیڑھا میݙے ذکر کنوں منہ موڑے، میں اللہ دنیا تے رزق تنگ کر ݙینداں، قیامت آلے ݙیہاڑے ہنیں کوں میں اندھا کر تے اٹھیساں۔